مردمی چین سفر کردند. در فرودگاه بین المللی دوشنبه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، سروزیر جمهوری تاجیکستان و دیگر شخصان رسمی گسیل نمودند. در این سفر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را وزیر کارهای خارجه، رئیس کمیته کار با جوانان و ورزش، یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید به مسئله‌های اقتصادی و دیگر شخصان رسمی همراهی می‌کنند. بانک صنعتی و صادراتی تاجیکستان صنعت صادرات بانک نمایندگی خود را در ولایت مختار کوهستانی بدخشان نیز افتتاح کرد. حکومت جمهوری تاجیکستان این مؤسسه مالیوی را به خاطر دستگیری صاحبکاری استحصالی تأسیس داده است و فعالیت با نظام آن امکان می‌دهد که صاحبکاران به واسطه‌های مالی امتیازناک دسترسی پیدا نمایند. اکنون این کار در دوردست‌ترین منطقه جمهوری نیز امکان پذیر گردید. خاصیت خدایوربکزاده موضوع را شرح می‌دهد. کارخانه واحد دولتی بانک صنعتی و صادراتی تاجیکستان صنعت صادرات بانک بینای فیلیال خود را در شهر خاروغ افتتاح نمود. این چهارمین فیلیال بانک مذکور است که در مقیاس جمهوری افتتاح گردیده خدمت رسانی های خود را برای مزاجان پیشنهاد می نماید. در مراسم تنتنوی افتتاح بینای فیلیال مذکور رئیس ولایت مختار کوهستان بدخشان میرزانباد الشیر خدابرده و دیگر مسئولین ساحه اشتراک نموده ذکر گردید که سمت مهم و افضلیتناک فعالیت بانک این دستگیری مولوی کارخانه‌های صنعتی و استحصالی نفت تأسیس عمل کننده و صاحبکاران انفرادی سمت کارشان به استحصال مال و محصولات واردات عوض کننده و به صادرات نگرانیده شده و شمار می رود. قید گردید که در شرایط فعلی پیشرفت اقتصادی فعالیت صاحبکاری از جمله صاحبکاری استحصالی یکی از ساحه‌های مهم اقتصاد ملی محسوب یافته، تامین نمودن رشد آن یکی از وظیفه‌های افضلیتناک به شمار می رود. امروز باز یک دستاورد نظر است و اقدام نجیب از جانب رهبریت صنعت صادرات بانک بود که بنای فیلیال بانک در شهر خاروغ ولایت مختار کوهستانی بدخشان افتتاح گردید. ما از آن افتخار میکنیم که برای ما بانوان امکان مساعد گشت تا همچون کارمندان بانک اینجا فعالیت داشته باشیم. هدف اساسی ما این سهمگذار بودن در سمت دستگیری صاحبکاران منطقه با مبلغ‌های خودی رشد ساحه صنعت و استحصالات کشور ارزیابی می‌گردد. امروز صنعت صادرات بانک با امتیازهای گوناگون مبلغ‌گذاری لایحه‌های گوناگون را در ولایت مختار کوهستان و بدخشان به راه مانده که در کوتاه‌ترین مدت می‌تواند در رشد فعالیت صاحبکاری ولایت سهمگذار باشد. هدف اساسی ما این در نظام بانکی ولایت سهمگذار بودن و دستگیری بیشتر صاحبکاران محلی با قرض‌های امتیازناک می باشد. به خاطر سرمایه‌گذاری صاحبکاران استحصالی و تطبیق هدف چهارم استراتژی کشور با قرار حکومت جمهوری تاجیکستان کارخانه واحد دولتی بانک صنعتی و صادراتی تاجیکستان صنعت صادرات بانک تأسیس داده شده است. در این روند اعلان شدن سالهای 2022-2026 سالهای رشد صنعت صادرات بانک جهت در عمل تطبیق نمودن دستور و سپارش‌های دولت و حکومت برای رشد ساحه صنعت قرض‌های امتیازناک را به صاحبکاران منطقه پیشنهاد می‌نماید که این هم دستگیری بی‌سابقه به صاحبکاران استحصالی وطنی میباشد. بسیار خوب، من اولا بسیار خوشحال هستم که در شهر خاروغ فیلیال صنعت صادرات بانک شده شد و این به رونق صاحبکاری من باور دارم که یک تکان بسیار هم بزرگ می شود، زیرا صنعت صادرات بانکی که از همه فایزهای پس دارد و مهلت قرضش هم بسیار دراز است و برای استحصالات برای دیگر صاحبکارایی که وقت بسیار رو طلب میکنه و فایز پست رو طلب میکنه بسیار هم کلاه است و من با این بانک بار دوم از این بانک قرض گرفتم و قرضی که من از صنعت صادرات بانک گرفتم برای تشکیل کارکرد میوه استفاده بردیم و امسال ما از صنعت صادرات بانک قرض گرفتیم برای تشکیل برای وسیع کردن استحصالات سیخ پمیرگولد و به ما میسر شد که محصولات نو رو براریم، از آن جمله محصولات با نام ایمونیتیت، محصولات با نام پروتئین، محصولات با
نوعی کاکائو که با شکلات مانند هستند برآوردیم و اینچنین یک محصولات نو برآوردیم، محصولات توفگی. وقتی که شما با یگان جا میروید همچون توفه است. تاجیکستان بسیار هم خلای است برآوردن و همه این به توسط قرض صنعت صادرات به ما میسر شد. در رابطه با مشکلات بحرانی سالهای اخیر در بازارهای مولوی جهانی و وضع موجوده فعلی، مسائل اساسی برای رشد بخش اقتصادی جمهوری ناکفایه بودن دستگیری مولوی به حساب می رود. بنابراین بانک فعالیت خود را جهت دستگیری رشد بخش اقتصادی و صنعت تقویت خواهد داد. قابل قید است که قرضهای از جانب بانک به ساحه استحصالی و دیگر بخش‌های صاحبکاری پیشنهاد شونده نظر به معیار میانه وزنی قرضهای بانکی 8% پستر می باشد. همزمان امروز بانک تمام خدمترسانی‌های بانکی را قبول پسنداز، گشادن و پیش بردن صورت حساب، خدمترسانی‌های خزینوی را به راه مانده، سیاست به مزاج نگرانیده شده را پیش گرفته است. یعنی بانک آماده است تمام طلبات‌های مزاجیان را به خدمترسانی‌های بانکی قانع نموده، به آنها خدمترسانی با صفت و سری وقتی را پیشنهاد نماید. جمهوری تاجیکستان از روزهای نخستین به دست آوردن استقلالیت دولتی مبارزه با کروپسیا را سمت افضلیتناک سیاست دولتی قرار داده با تشکل زمینه‌های حقوقی و ساختاری و تحکیم همکاری بین المللی در این سمت آغاز نمود. به خاطر پیشگیری از عملهای کروپسیونی و راه ندادن به عاملهای مساعدت کننده به آن، در ناحیه رشت ملاقات کارمندان اگنتی نظارت دولتی مولوی و مبارزه با کروپسیا با اهل جماعتچگی ناحیه برگزار شد. جزئیات بیشتر در گزارش خبرنگاران منطقوی ما. در طور مقامات اجرایی حکومت دولتی ناحیه‌اش وابسته به پیشگیری از عملهای کروپسیونی و خروج نمایندگان اگنتی نظارت دولتی مولوی و مبارزه با کروپسیا جمهوری تاجیکستان با راهبران تشکیلات مؤسسه برگزار گردید. در واقع قید گردید که با مقصد تامین اجرای استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2003 یک قطار نقشه چاره‌بینی‌ها پیش بینی شده. این تدبیرها مرحله به مرحله عملی خواهند شد. با مقصد اجرای استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان، برنامه اداروی ضد کروپسیونی در مقامات اجرایی حکومت دولتی ناحیه‌اش برای دوره تا سال 2003 قبول شده. بهر عملی شدن هدف‌های این برنامه، کارمندان مقامات اجرایی، رئیسان جمعیت‌های شهرک و دهات و راهبران تشکیلات و اداره‌ها چاره‌های ضروری اندیشند تا در بین طبقه‌های گوناگون جامعه کارهای فهماندهی را جانب نموده با این وسیله معرفت ضد کروپسیونی در محل بلند برداشته شود. در واقع قید گردید که ضمن سنجش مولوی در یک قطار تشکیلات و اداره‌ها حالت‌های قانونشکنی‌ها به نظر می‌رسد که عاقبت این عمل‌های زشت و ناپاک باعث دست زدن کارمندان با از خودکنی مبلغ‌های بودجه دولتی باعث می‌گردد. در جنبش نمایندگان اگنتی نظارت دولتی مولوی و مبارزه با کروپسیا جمهوری تاجیکستان بهر برطرف نمودن کمبودی‌های جای داشته و بلند برداشتن معرفت ضد کروپسیونی در اساس نقشه چاره‌بینی‌ها استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان توصیه‌های مفید دادند. در دوره نقشه وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان امروزها با امگذرانی ضد بیماری کووید-19 فرا گرفتن کارمندان ساحه تندرستی شهر و ناحیه‌های مملکت با مرام ادامه دارد. در بیمارخانه مرکزی و بخش کمک اولیه طبی و سانیتری شهر ترسونزاده معرکه گذراندن واکسینه بر ضد بیماری کرونا ویروس جریان دارد. همکاران ما خورشید عبدوعلیم و صاحب نور عبدالرسولوف در همین باره گزارش می‌دهند. در شهر ترسونزاده دور سومی واکسینه گذرانی عمومی بر ضد بیماری‌های سیرایتی از جمله کووید-19 متشکلانه ادامه دارد. از کمک اولیه طبی سانیتری شهر ترسونزاده اطلاع دادند که طبق نقشه باید زیاده از 200,000 نفر ساکنان شهر به واکسینه فرا گرفته شوند. مرحله به مرحله به مؤسسه‌های تندرستی شهر وعده واکسینه وارد گردید و در آینده با در نظر داشت شماره اهالی بسته‌های نوی واکسینه وارد می‌گردد. در تمام مرکزهای سلامتی شهر نقطه‌های امگذرانی نیز تشکیل کرده شده است. همچنین از طرف مرکز تشکیل طرز حیات سالم در شهر ترسونزاده همروزه در مؤسسه‌ها و جماعت و دهات کارهای فهماندهی تشکیل و گذرانده می شود. مرکز تشکیل طرز حیات سالم در شهر ترسونزاده همروزه در مؤسسه‌های تعلیمی، در کالج و لیسه‌ها،
дар ҷамоату деҳотҳо дар ҳамбастагӣ бо маркази иммунопрофилактикаи шаҳри турсунзода, маркази саломатии шаҳри турсунзода оиди тарғиби тарзи ҳаёти солим, пешгирии бемориҳои сироятии мавсимӣ аз қабили зуком, гепатит, ботулизм, коронавирус ва ҳамзамон бо ваксинаи бар зидди бемории коронавирус фаро гирифтани шаҳрвандон корҳои тарғиботиро ба роҳ монданд. дар айни замон илми муосири тиб собит менамояд ки саломатии инсон асосан 55% аз тарзи ҳаёти солим, 18% аз ҳолати муҳити зист ва 17% аз омилҳои ирсӣ вобаста аст. танҳо 10% солими инсон ба табибон ва сохтори тандурустӣ робита дорад. бинобар он дар беҳдошти саломатии ҷомеа нақши иштироки ҳар як шахс аз худи аҳолӣ муҳим мебошад. гузаронидани чунин корҳои тарғиботиву ташвиқотӣ аз тарафи кормандони маркази ташаккули тарзи ҳаёти солим дар шаҳри турсунзода дар дигар минтақаҳои ҳудуди шаҳри турсунзода минбаъд низ идома хоҳад ёфт. дар шӯъбаи озмоишгоҳи беморхонаи марказии шаҳр низ ташхиси бемориҳои сироятӣ хуб ба роҳ монда шудааст ки ҳамарӯза беморон дар ин ҷо муроҷиат намуда бемории худро муайян менамоянд. ҳамирӯза дар озмоишгоҳи беморхонаи шаҳри турсунзода таҳлилҳои гуногун гирифта мешавад бо сифат бо контролҳои замонавӣ аз ҷумла бемории ковид ташхис карда мешавад бо воситаи молишат. кор дар шӯъбаи озмоишгоҳи беморхона бо сифат ба роҳ монда шудааст. таҳлилҳо бо таҷҳизоти замонавӣ насб шуда таҳлилҳо дар муддати кӯтоҳтарин бо сифат ба беморон дода мешавад. мутахассисон вобаста ба ин аз тамоми шаҳрвандон хоҳиш менамоянд ки барои гирифтани ваксина ба муассисаҳои тандурустӣ ва духтури оилавии маҳалли зисти худ муроҷиат намоянд, чунки солимии ҳар як шахс солимии ҷомеаро таъмин менамояд. дар иртибот ба баланд бардоштани сатҳу сифати таҳсилот дар муассисаҳои таълимии мамлакат ки пешвои миллат дар паёми навбатӣ ба маҷлиси олӣ аз он изҳори нигаронӣ намуданд, вазири маориф ва илми ҷумҳурии Тоҷикистон Муҳаммад Юсуф Имомзода имрӯз зимни нишасти матбуотӣ иброз дошт ки дар ин самт аллакай аз ҷониби вазорат нақшаи чорабиниҳо таздиқ гардида корбарӣ идома дорад. дар муассисаҳои олии мамлакат низ тибқи талабот ихтисосҳои ба талаботи бозори меҳнат ҷавобгӯ роҳандозӣ мегарданд. аллакай мо аз донишгоҳи донишкадаҳо шурӯъ намудем ва кӯшиш мекунем танҳо ихтисосҳои заруриро дар муассисаҳои олии мамлакат ҷорӣ намоем, илова намуд вазири маориф ва илм. иттилоъ дода шуд ки дар соли таҳсилии 2020-2021 ба 27 муассисаи таҳсилоти олӣ ва миёнаи касбии ҷумҳурии Тоҷикистон 4803 шаҳрванди хориҷӣ дохил шуданд. яке аз дастовардҳои вазорати маориф ва илм дар сатҳи ҷаҳонӣ ин аст ки соли 2021 ҷумҳурии Тоҷикистон миёни 76 кишвари ҷаҳон гирандаи гранти озмоишии барномаи шарикии глобалӣ оид ба маориф интихоб гардид. ин грант ба кишварҳое дода мешавад ки барои ноил шудан ба ҳадафҳои рушди устувори Созмони Милали Муттаҳид нақшаи мушаххаси стратегӣ доранд, афзуд Муҳаммад Юсуф Имомзода дар нишасти хабарӣ. бо мақсади баландбар доштани фарҳанги ҳуқуқии аҳолӣ ва ягонакунии истилоҳоти қонунгузорӣ аз ҷониби Маркази миллии қонунгузорӣ 11045 истилоҳи ҳуқуқӣ ҷамъоварӣ гардида дар заминаи он фарҳанги истилоҳи ҳуқуқӣ омода ва нашр шуд. дар ин бора имрӯз директории Маркази миллии қонунгузорӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон Иззатулло Саидзода зимни нишасти матбуотӣ ин ниҳод ба намояндагони васоити ахбори омма хабар дод. Марказ соли сипарӣ гардида ба 6 қонуни ҷумҳурӣ тафсири илмию амалӣ намуда тасмим гирифтааст ки имсол қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи ваколатдор оид ба ҳуқуқи инсонро тафсир намояд. дар ҷумҳурии Тоҷикистон беш аз 400 қонун мавҷуд буда тафсири якбораи ҳамаи онҳо ғайриимкон аст. аз ин ҷиҳат Маркази миллии қонунгузорӣ ният дорад қонунҳоеро ки талабот ба онҳо бештар буда муносибатҳои зиёди ҷамъиятиро ба танзим медароранд зина ба зина мавриди тафсир қарор диҳанд. гуфта шуд дар нишаст. имрӯз ҳамчунин дар ваколатдор оид ба ҳуқуқи инсон нишасти хабарӣ баргузор шуд. умед бобозода доир ба фаъолияти мақомот ибрози сухан карда нақши ин сохторро дар таҳким ва пойдории ҳуқуқи шаҳрвандон нек маънидод намуд. тавре иттилоъ дода шуд давоми соли 2021 зиёда аз 1950 муроҷиати шахсони воқеӣ ва ҳуқуқӣ қабул ва баррасӣ гардида
در شهر و نواحی و منطقه‌های دوردستی مملکت 150 مشورت سیاری حقوقی با جلب 7500 شهروندان گذرانده شد. در این زمینه همچنین جهت تامین حقوق‌های مرافعه‌ای شهروندان، اشتراک کارمندان مقامات وکالتدار عاید به حقوق انسان در 6 مرافعه سودی تامین گردید. این چنین با مقصد مساعدت به بلند برداشتن معرفت حقوق اهالی با ابتکار وکالتدار عاید به حقوق انسان زیاده از 40 چاره‌بینی اطلاعاتی گذرانده شد. تاکید داشت امید بابازاده. ضمن نشست خبری اوید به نتیجه های فعالیت کمیته بخطری عضوقواری نزد حکومت جمهوری تاجیکستان در سال 2021 رئیس این کمیته فیض‌الله زاده محمد سعید عبیدالله ذکر نمود که در این دوره فعالیت کمیته به بخطری عضوقواری حفظ سالم جامعه، حمایت منفعت های ملی و حقوق استعمال کنندگان روانه گردیده در سمت نظارت چاره‌بینی های فیتوسانیتاری، کرانتینی و تخمی زراعت های کشاورزی و زودپروری با نتیجه های نظارت نایل گردید. ذکر شد که دوام سال 2021 مرکز ملی تشخیصی بخطری عضوقواری کمیته مرکزهای آن در ولایت‌ها و شهر و ناحیه‌ها و 65 آزمایشگاه در بازارهای استعمالی منتظم فعالیت نموده با لوازمات، تجهیزات و ریاکتیوهای ضروری تامین کرده شدند. در نشست خبری اطلاع داده شد که در دوره حساباتی از جانب متخصصان در بازارهای استعمالی جمهوری بیشتر از 1 میلیون تشخیص محصولات عضوقواری گذرانیده شده. از این حساب طبق طلبات بایطاری و بهداشتی با مقدار معین محصولات با استعمال جوابگو بوده از قبیل محصولات گوشت و شیری، روغن رستنی، تخم پرنده، ماهی، عسل، محصولات پالیزی همچون محصولات بی‌صفت و با سلامتی خوفناک معین از فروش بازداشت و نابود کرده شدند. با ساکنان شهر خوجند کتاب تاجیکانی باباجان غفاروف تقدیم گردید. باید گفت که این اثر گران ارزش با مقصد آموزش عمیق تاریخی پر افتخار خلق تاجیک از حساب فوند پرزیدنت جمهوری تاجیکستان چاپ گردیده از نام سرور دولت همچون تحفه به جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان به هر عائله مملکت تقدیم شد. این گنجینه پر ارزش برای هر فرد تاجیکستان سرچشمه مهمی خود آموزی می باشد و هر خواننده می تواند از آن بهره برداشته دانشش را تکمیل دهد. ساکنان محلی یکم می شهر خوجند از زمره نفرانی اند که کتاب تاجیکانی علامه باباجان غفاروف دسترسی آنها گردید. از قبول این هدیه ایدانه اساسگذار سر وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامانی رحمان خرد و کلان خیلی ممنون گشته آن را برای خود بهترین و ارزشمندترین تحفه در جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان معنی داد نمودند. همه آن عائله‌ای که این کتاب را گرفتند برای خوانده تاریخی خودی تاجیکان خودمان دانستنشان به با فرزندان و نیورای خودشان مطالعه کرده و دیگر فهمانده شدند. باید قید کرد که خانواده ناظم وفا صاحب 4 فرزند و 12 نبیره بوده. برابر مطالعه این گنجینه پرارزش کتاب تاجیکانی علامه باباجان غفاروف برای آنها سرچشمه مهم خودآموزی و روشنگر صحیفه‌های تاریخ خلق تاجیک میباشد. مثال این کتاب آورده دادن به حد شادی کرده ما هر سال هر وقت خوانده شدیم جدایم تحفه عالی جناب کردن. نخستین نسخه کتاب تاجیکانی اکادمی باباجان غفاروف همچون تحفه از نام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامانی رحمان سنه 18 سپتامبر سال 2021 وارد شهر خوجند گردیده تعداد کتاب‌های دسترس شده 43422 عدد را تشکیل داده است. کتاب تاجیکان که شناسنامه ملت تاجیک ارزیابی گردیده است به 22 کمیته محله‌های شهر خوجند تقسیم و دسترسی ساکنان شده است. ما به نهایت از هدیه محترم جناب عالی امامانی رحمان به نهایت خرسندیم. وقتهای خالقی بسیارتر خوانده اهمی تاریخی نیاگان ما با خبر شده دوره پیشتر قدیمه بهره بر میشیم. کتاب کشاده و رغ زنیم که دو اطراف ما نشسته همراه میخوانیم میفهمانیم تربیه و تندرستی مهنت پرستی همشه تربیه کرده ایستادیم. مکتب خوانده ایستادم، مکتب‌های عالی میخوانم. این کتاب به نهایت وقتش به تقدیم کردم ما
ما میندار. من که صاحب دو فرزند دو نبیره هستم میخواهم فرزندان من نبیرگان من از این کتاب مطالعه کرده جهانبینی خود را نسبت به تاریخ نیاگان خود ما زیاد گردانند. یادآور میشویم که تقدیم کتاب تاجیکان با مقصد آموزش تاریخ خلق تاجیک از نام پیشوای ملت به هر خانواده مملکت رایگان دسترس گردیده نسل امروز و آینده ملت را به آن هدایت می‌نماید که از گذشته سبق گرفته با مطالعه این اثر پرارزش از تاریخ تمدن آفرین خود آگاه گردند، زیرا کتاب تاجیکان تربیتگر نسل امروز و آینده سازی ملت در راهی خویشتن شناسی افتخار ملی و پاس داشتن عنعنه‌های نیک نیاگان محسوب می‌یابد. با مقصد تطبیق قانون جمهوری تاجیکستان درباره پیشگیری زورآوری در اویلا، برنامه دولتی اوید با پیشگیری زورآوری در اویلا در جمهوری تاجیکستان برای سالهای 2014-2023 با تشبث کمیته کار با زنان و اویلای نزد حکومت جمهوری تاجیکستان تحت عنوان پیشگیری زورآوری نسبت به زنان در مناسبت‌های اویلوی همایش علمی عملی برگزار شد. در همایش که با اشتراک وکیلان پارلمانی مملکت دایر گردید، شرکت کنندگان در دایره صنعت‌های عملکننده معیاری حقوقی فکر و اندیشه‌های خویش را بیان نمودند. تفصیلات بیشتر در گزارش همکارانمان. محکمه برنامه دولتی اوید به پیشگیری زورآوری در اویلا در جمهوری تاجیکستان این نوبت با اشتراک وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان و کارشناسان ساحه برگزار شد و اشتراکچیان مهمترین مسائل موضوع مذکور را بررسی کردند. اطلاع داده شد که حکومت جمهوری تاجیکستان جهت از بین بردن خشونت و زورآوری در اویلا تدبیرهای مؤثر اندیشیده، در این برابر چاره‌ها در سمت بلند برداشتن مقام زن در جامعه و راه‌اندازی برابری گندری ثمره چشمرس به بار آوردند. قبول و تطبیق دهها قرار قانون‌ها و برنامه‌های مشخص دولتی در این سمت دلیل آن است که حکومت جمهوری تاجیکستان می‌خواهد این مسئله بسیار جدی اجتماعی را هر چه زودتر برطرف نماید. مقصد چنین چاره‌بینی‌ها را نیز مسئولین از بین بردن همه گونه شکل‌های زورآوری نسبت زنان عنوان کردند. ارزیابی نمودن هدف برگزاری چاره‌بینی مذکور در بلند برداشتن سطح اطلاعاتی اهالی، پیشگیری نمودن راه‌های همه گونه خشونت و زورآوری در خانواده، در محیط خانوادگی نسبت اعضایان خانواده و پیشگیری نمودن بالوروی روند پاشخوری اویلاها ارزیابی اگر کنیم که خطا نمی‌رود، چون که امروز مسئله خشونت خانوادگی یکی از آن مسائل‌های داغ روز است که جامعه را به تشویش آورده است و یکی از سبب‌های اساسی بر همخواری اویلاها مخصوصاً اویلاهای جوان ارزیابی می‌گردد. برآمد کنندگان درباره برنامه دولتی اوید و پیشگیری زورآوری در اویلا در جمهوری تاجیکستان برای سال‌های 2014-2023 ابراز سخن نموده تاکید داشتند که اویلا همچون اساسی جمعیت تحت حفظ مخصوص قانون و دولت قرار دارد. ابراز گردید که در برابر مکمل سازی قانونگذاری همچنین مبارزه بر ضد روند مذکور کاری دستجمعی بوده، هر نفر در نوبت خود باید برای راه ندادن به این عمل سهمگذار باشد. راجع به دیگر پهلوهای مسئله مذکور نیز اشتراکچیان وزارت و اداره‌ها و شریکان رشد فکر و اندیشه‌های خود را بیان داشتند. در شهر کولوب ملاقات نمایندگان ساختارهای مربوطه دولتی با ساکنان دایر شد. هدف از برگزاری این ملاقات تحلیل عملی شوی سندهای مهم دولتی وابسته به تنظیم عنعنه و رسم و آیین‌ها، پیشگیری جوانان از پیوستن به حزب و حرکت‌های ارتجاعی و مسئله‌های مبارزه با اکستریمیسم و تروریسم ارزیابی گردید. در تالار مجلسی مقامات اجرایی حکومت دولتی شهر کولوب با اشتراک نماینده کمیته دین تنظیم عنعنه و جشن و مراسم‌های نزد حکومت جمهوری تاجیکستان، مدیر شعبه دین تنظیم عنعنه و جشن و مراسم مقامات اجرایی حکومت دولتی ولایت ختلان و نمایندگان نهادهای قدرتی با سرخطیبان مسجدهای جامع مرکزی، امام خطیبان مسجدهای جامع، مدیران بخش‌های دین تنظیم عنعنه و جشن و مراسم‌های شهر و ناحیه‌ها و سرمتخصصان و دیگر شخصان مسئول و خوری دایر گردید.
дар вохӯри масъалаҳо доир ба рафти иҷрои фармонҳои президенти ҷумҳурии тоҷикистон дар бораи стратегияи муқовимат бо экстремизм ва терроризм дар ҷумҳурии тоҷикистон барои солҳои 2021-2025, дар бораи консепсияи сиёсати давлатии ҷумҳурии тоҷикистон дар соҳаи дин, дар бораи стратегияи миллӣ оид ба назорати маводи нашъаовар дар ҷумҳурии тоҷикистон барои солҳои 2021-2030 ва дар бораи стратегияи давлатии муқовимат бо коррупсия дар ҷумҳурии тоҷикистон барои давраи солҳои 2030 мавриди баррасӣ қарор гирифт. гуфта шуд ки дар амалӣ гардидани барномаҳои мазкур нақши мудирони бахшҳои дин, танзими анъана ва ҷашну маросимҳо ва намояндагони дин, хусусан имомхатибон назаррас аст ва дар оянда низ мебояд дар ин самт фаъолият намоянд. Ширинҷон Сафарзода, Сайфиддин Исмоилов аз шаҳри Кӯлоб барои барномаи Навид. бо вуҷуди тадбирандешиҳои ҷиддӣ дар самти комил сохтани пойгоҳи таълимӣ дар мактабҳои таҳсилоти миёнаи умумӣ то ҳанӯз мушкилоти мавҷуд набудани толорҳои варзишӣ ва синфхонаҳои омодагии ибтидои ҳарбӣ дар баъзе муассисаҳои таълимӣ боиси нигаронӣ мебошад. ҳамин мушкилот дар мактабҳои шаҳру ноҳияҳои вилояти Суғд низ ҷой дошта, дар баъзе муассисаҳои таълимӣ шароити мувофиқ ҷиҳати гузаронидани соатҳои омодагии ибтидоии ҳарбӣ вуҷуд надорад. дар муассисаҳои таълимӣ имрӯз барои фароҳам овардани шароити мусоид оид ба баландбардоштани ҳисси ватандӯстӣ ва меҳанпарастӣ ва солимии ҷавонон, ҷалби наврасон ба варзиш ва ҳолати омодабошию баргузории дарси омодагии ибтидоии ҳарбӣ ва тарбияи ҷисмонӣ мебояд таваҷҷӯҳи бештар зоҳир карда шавад, чун дар дигар шаҳру ноҳияҳои вилояти Суғд на дар ҳамаи муассисаҳои таҳсилоти миёнии умумӣ ноҳияи Бобоҷон Ғафуров дар фасли зимистон дарси тарбияи ҷисмонӣ ва омодагии ибтидоии ҳарбӣ дар толори варзишӣ ва кабинетҳои омодагии ибтидоии ҳарбӣ доир мегардад. дар ҳолате дар толори варзишӣ баргузор шудани дарси тарбияи ҷисмонӣ бошад, на ҳамаи таҷҳизоту лавозимоти дарсӣ вуҷуд доштаву баъзи модди техникии муассисаҳо дар ин самт беҳбудиро тақозо дорад. дар муассисаи таҳсилоти миёнии умумӣ рақами 18 ноҳияи мазкур бошад, ба ин масъала то ҷое таваҷҷӯҳ намуданд, ки тибқи талаботи маъмурияти муассиса ҳамаи дарсҳои тарбияи ҷисмонӣ дар фасли сармо низ дар толор гузаронда мешавад. толори варзишӣ ба системаи мутамаркази гармидеҳии мактаб пайваст буда, барои духтарону писарон машғулиятҳо дар алоҳидагӣ ва аз рӯи ҷадвали дарсӣ баргузор мегардад. баҳри баланд бардоштани ҳисси ватандӯстиву меҳанпарастӣ дар муассисаи мазкур дарсҳои омодагии дифоии ҳарбӣ ва варзиш дар сатҳи баланд мегузаранд. инчунин дар муассиса аз рӯи нақша чорабинии шӯъбаи маорифи ноҳияи Бобоҷон Ғафуров барои тайёр намудани ҷавонписарон ба хизмати ҳарбӣ мусобиқаҳои варзиши ҳарбӣ гузаронда мешаванд, ки саҳми омӯзгорони варзиш ва омодагии дифоъ калон аст. дар муассисаи мазкур соли гузашта як чанд нафар ҷавонписарони мо бо хоҳиши худ аз тарафи розигии падару модарон инчунин ба хизмати ҳарбӣ ҷалб карда шуданд. боз дар ҳамин моҳҳои апрел май инчунин 4 нафар хонандаҳои мо бо сари баланд хизмати ҳарбиро ба охир расонда ба ваи худашон зодгоҳи худашон бармегарданд. дарси омодагии ибтидоии ҳарбӣ дар муассисаи таҳсилоти миёнии умумӣ рақами 34 ҷамоати деҳоти хистиварзи ҳамин ноҳия на дар кабинети омодагии ибтидоии ҳарбӣ, балки дар синфхонаҳо баргузор мегардад. сабаби ин ҳолатро масъулин ба системаи гармидеҳии муассиса пайваст намудани биное, ки дар он кабинети омодагии ибтидоии ҳарбӣ ҷойгир шудааст, маънӣ дод карданд. кабинети фанни омодагии ибтидоии ҳарбӣ бо таҷҳизоти аёноти зарурӣ ҷиҳозонида шуда омӯзгори тахассусӣ фаъолият мебарад ва niqobҳо барои аз заҳролӯшавӣ эмин доштану яроқҳои пневматикӣ низ дар ҳуҷраҳои алоҳида нигоҳ дошта шуданд. хонандагонро мо дорӯҳии ҳарбӣ ватандӯстӣ, хиштаншиносӣ тарбия карда истодем. ҳамаи хонандагон дарсҳо фаъолона иштирок карда омӯзиши фанни ибтидоӣ ва шавқу ҳаваси калон доранд. яроқи таълимӣ ки як вақти муайян ба таъмин карда мешуд, хонандагон амалан бо тарзи кор қисмҳои автомати калашников пурра шинос шуда ба қисмҳои ҷудокунӣ ҷобаҷокунӣ ҳамин яроқа нағз меомӯхтанд, нағз ҳамин кати шинос мешуданд. дарсҳои амалиро дар утоқи омодагии дифоӣ ҳамон қисмҳои автомати калашников расм дорад. дар асоси ҳамон расм хонандагонро бо қисмҳош шинос карда истода, баъд аз он тарзи назариявӣ тарзи ба қисмҳо ҷудокунӣ ҷобаҷокуниша хонандагонро омӯзонда истодем. чӣ хел карда аз кадом қисмаш сард карда автомат қисмҳо ҷудо карда мешавад
ва аз чӣ сар карда боз вайро аз сари нав ҷобуҷо карда мешавад. масъулини соҳаи маорифи вилоятро мебояд ба бунёду таъсис ва муҷаҳҳазгардонии синфхонаҳои омодагии ибтидоии ҳарбӣ ва толори варзишӣ дар муассисаҳои таҳсилоти миёнии умумӣ эътибори ҷиддӣ диҳанд, чун дар ниҳоди ҷавонон оянда ҳимоятгарони давлату миллат ҳисси ватандӯстию меҳанпарастиро бедор ва тасаввуроту малакаи ҳарбии хонандагонро тақвият бахшида дар оянда барои ба камол расонидани варзишгарони асил заминаи воқеӣ гузошта шавад. дар аксар шаҳру навоҳии вилояти хатлон деҳқонон ба фаъолияти гармхонадорӣ бештар майлу рағбат зоҳир намуда, бо ин васила талаботи мардумро дар ҳама фасли сол бо сабзавоти тару тозаи барвақтӣ қонеъ мегардонанд. сокинону хоҷагидорон ин шакли хоҷагидориро судовар дониста талош мекунанд ки дар гармхонадорӣ усулҳои нави парваришро таҷриба кунанд. ҳамкоронамон аз ноҳияи ҷалолиддини балхӣ мавзӯъро идома медиҳанд. хоку об ва замини файзбору деҳқонони андармони кори минтақа аст ки дар дилхоҳ фасли сол ҳар як ваҷаб замини дар ихтиёрдоштаи марди барзгар самараноку оқилона истифода мегардад. ҳатто дар ин шабу рӯз ки фасли сармо ҳукмфармосту олами наботот дар хоби ноз аст, аммо замини марди деҳқон дар ноҳияи ҷалолиддини балхӣ холӣ аз маҳсулоти кишоварзӣ нест, чун хоҷагидорону деҳқонони ноҳия бо истифода аз гармхонаҳои доим амалкунандаю мавсимӣ талош мекунанд то қидаҳои дар ихтиёрдоштаи худро дуруст истифода кунанду намуди гуногуни маҳсулоти кишоварзиро кишту нигаҳдорӣ. дар ҳудуди ноҳия дар майдони 45 гектар гармхонаҳои мавсимию доим амалкунанда мавҷуд мебошад ки асосан барои парвариши помидору бодуринг ва дигар намуди сабзавотҳо равона карда шудааст. гармхонаҳо имрӯзҳо беш аз беш зиёд шудааст ва барои таъмини аҳолии ноҳия бо сабзавотҳои тару тоза дар бозорҳои истеъмолӣ фаъолият мекунанд. оилаи бегматовҳо дар ноҳияи ҷалолиддини балхӣ яке аз он деҳқононе маҳсуб меёбанд ки тавассути ташкил намудани гармхонаҳо дар тамоми фасли сол заминҳои хоҷагиро самаранок истифода менамоянд. гармхонаҳои эшон аслан дар замини назди ҳавлигӣ ташкил ёфтаю имрӯз василаи таъмини рӯзгор ва беҳтар сохтани сатҳи зиндагии онҳо ба шумор меравад. 24 сотуқ гармхона дорем, 7000 помидор гузарондагим. имрӯз ина нигоҳ кардем ососта. 3 январда кӯчати помидора гармхона гузарондагим. ин насиб моҳи апрелда тайёр мешавад. як нихол 6 кило помидор мегирем. 5 сол шид, 6 сол шидестай, аммо қатъи зиндагӣ аммо қатъи. ина отам кор мекунад, хидм, ина апам астай. наздики як моҳ мешавад оилаи бегматовҳо дар гармхонаҳои худ кӯчати дунави помидорро гузаронидаву парвариш доранд. кӯчатҳои помидору булғории парваридаи онҳо аллакай барои ба фурӯш омода асту деҳқонону хоҷагидорони атроф омада барои гармхонаҳои худ харидорӣ намуда истоданд. зеро дар ноҳия хоҷагидорони зиёди дигаре ҳам ҳаст ки ба гармхонадорӣ машғуланду имрӯз аз пайи гузарондани кӯчати помидору бодринг ва булғорию қаламфур камари ҳиммат баста ҷидду ҷаҳд мекунанд то дар пешоруи баҳор яке аз аввалинҳо шуда дастранҷашонро ба бозорҳои мамлакат бароранд. мақомоти фаронса як қатор маҳдудиятҳоеро ки ба хотири пешгирӣ аз коронавирус ҷорӣ шуда буданд бекор карданд. тибқи маълумот ин тадбирҳо танҳо барои нафароне тааллуқ доранд ки аз ковид